halka aanu taaganahay waa masjidka Darul Hijra ayadoo ka soo wareegtay muddo dhan ku dhawaad sanad markii qaraxa gubashada ka dhacday sanadkii la soo sanadka haddii dhamaanayo January-da ayay ahayd xilli halkan oo kala ah oo qabowga aanu ku jirnay sida la socotaan masjidka waxa uu xirnaa ku dhawaad sanad maanta waxaanu soo booqnay ayadoo dhismihii ku socda masjidka Darul Hijra waxa uu dib u soo furmi doonaa hadii ay bayraado mar dhow sida aad u jeedaan gadaashiidaba oo jajaban dhismihii ayaa socda hadaba jaaliyada Soomaalida ee ku nool gobolka Minnesota waxa la ogeysiinayaa in masjidkii Darul Hijra oo dib isoo furmi doono hadaba hadii aad tahay qofka mar walba ka walwali jiray masjidkii Darul Hijra iyo uu rabay inuu ogaado meeshu ku dambeeyo haatan waxaanu dhex taaganahay hadaanu nahay baada telefishinka qaranka Soomaaliya waxaanu soo booqnay ayadoo shaqadii ka socota iyo masjidkii oo maanta aan la kulanay imaamka Sheikh Cabdiraxmaan Shariif oo aad u faraxsan oo waliba uu yiri maanta waxaanu ku faraxsanahay shaqadii oo masjidka oo bilaabnay oo jaaliyadiina aan la socsiin doono hawshii meesha ay maraysay waayo in badan ayaa jaaliyadu ay sugeysay hadaba jaaliyada Soomaaliyeed maxaa laga doonayaa in ay qabtaan in ay ka warhayaan sidii awalba ay u kaalmeen jireen masjidka Darul Hijra oo maanta aan filayo inuu ka fiicnaan doono sidii hore uu ahaa iyo in ka badan mar aanu la kulanay waliba qofka meesha dhisayay iyo waliba ay ii sheegeen in ay si fiican iyo si ka fiicanba ay u qurxin doonaan masaajidka Darul Hijra una noqon doono hoy ay ku cibaadaystaan ummada muslimiinta ah ku nool gobolka Minnesota hadaba taleefanka shaashada telefishinka qaranka Soomaaliya ayuu idinkugu qoran yahay hadaba ciddii rabto inay masaajidka la soo xiriirto taleefankaasi soo qaada ama baahda telefishinka liibaan hata hadda la soo xiriirtaan wax laga yaabo inaan gurigaaga kugu imaado waxaad sadaqad ugu talagashay aniguna sadaqadan kula qaybsan doonaa waa sida Sheikh Cabdiraxmaan uu ii sheegay taasi ayaanu sameyn doonaa hadii ay beerado hadaba aanu istaagno hadaanu nahay telefishinka qaranka Soomaaliya diyaar wuxuu u yahay inuu la shaqeeyo masjidka Darul Hijra idinkuna waxaan idinka dooneynaa inaad la shaqeeyaan Sheikh Cabdiraxmaan Shariif imaamka masjidka Darul Hijra mar uu la hadlayay jaaliyada waxaana uu yiri بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله وسلم على أشرف خلقه سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته إلهي بامهاتك الله سبحانه وتعالى إن قدر مسلمين الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ثم وحمهاتك الله ولالك الليبان oo mar fara badan wax bulshada muxuu aha anfaca akhrad adduunkooda halkan uga soo daaya waxaan insha Allah taala caaw maanta aan dhex taaganahay masaajidka Darul Hijra aad garanayseen aha masaajidkeena ugu horeeyay community-ga Soomaaliyeed markii uu yimid gobolka Minnesota uu muxuu aha isagu wada jirkiisa iyo sutagiisa uu ku sameystay masaajidka waa kii uu dhaawac badan ka soo gaaray dabkii ka dhacay January dabkaas oo dhaawac fara badan iyo dhimashaba geysisan ognahay masaajidkana uu ka soo gaaray culays fara badan iyo dhaawac fara badan oo muddo la xirnaa masaajidka hadana wali uu la xiran yahay masaajidka marka waxaan muddo ka shaqeynaynaa sidii uu dib ugu furmi lahaa marka insha Allah taala hadda waxa bilowday dhismihii saad u jeedaanba dhismihii oo muxuu ahaa ay qaybo fara badan oo kala duwan leh haday noqon lahayd roofka ama qaybta kore ee masaajidka haday noqon lahayd dabaqa hoose ee qaybtii ragu ku tukanayeen qaybta dumarku ay ku tukanayeen haday noqon lahayd qaybtii dhexe ee klaasyada iyo fasallada ee ciyaalka wax lagu bari jiray ee la talinta iyo counseling-ka qoyska lagu sameeyay qaybihii oo dhan baa dhismahoodii uu dib u bilowday oo dib u socdaa sidaa darteed ayaa waxaan rajaynaynaa insha Allahu ta'ala masaajidkeena inuu dib u furmo dib loogu soo noqdo waqtiga ugu macquulsan ugu degdeg badan insha Allahu ta'ala wax walibana waxay ku xirnaan doonaan uun dadaalkeena iyo wadajirkeena iyo wax ka qabadkeena ay qayb badan ay ku xirnaan doonaan sidaa darteed baa waxaan community-ga muslimka aan ka codsanaynaa in masaajidka Shiiha sidii aad horeba ugu taageeri jirteen in haddana dib loogu taageero maxaa jira waxaan doonaynaa inuu khayrka dib u furmo inay salaadihii dib u furmaan in quraanka uu dib u furmo inuu xadiidkii dib u furmo inay la talinti dadku dib u furanto in meesha la isugu soo ururayay in fara badan dadku ay jamacada ku tukaneen ay dib u furanto in muxuu ahaa shaqadii masaajidku uu noo qabanayay uu dib u furmay insha Allahu ta'ala haqiiqatan marka marar fara badan markaan isku aragno dadka dariiqa masaajidkii aaway masaajidka muxuu furmilayaa masaajidkii marka shaqadii meelo badan bay soo martay hadda ugu dhowdahay insha Allahu ta'ala haddana waxaan joognaa masaajidka dabaqiisii kore meeshii ay caruurta lagu bari jiray quraanka meeshii marar fara badan aan ku qabsan jiray muxaadaraadka iyo barnaamijta
ماشي أدو جيدين مرة فرنا حتى قويسس كي يلا تلنت أنا كوسا من جرني وأنا أوجد أن هذا ساي وقت هاي حال كيودي هاي مركز جبين فر بدن يشقى حق بدن ما كسرعته ويحاول مركز إن سكر الله لسه أما سكر الله هبايو ويان قرشوه إن شاء الله تعالى عندما عصنا أو ما جنا بيدني الله تعالى صدرت هذا واحد دون إن شاء الله تعالى هذا واحد تاجنت هاي مال ها أباهن هذا الحكمة ترى مرك هذي بع أي هذا تاجنت هاي وحو تاجي يا مشروعي إنه أباهن يا هاي وحك قبل حق بدل إنه أباهن إن شاء الله تعالى سدى درت هاد يا واحد رجاني إن كوميونتيجا سدى إن شاء الله يسوي حلقة عني سدى واجهه يسوي حلقة عني يسكر بدل إنه ما أنت يسوي حلقة عنه إن شاء الله تعالى إن ماشي سدى هذي يسكر قرح بدل أنا كسر نقطة وأنا كسر نقطة إيش أشكك كوميجرا سدى هذي يسكر قرح بدل أيام ربنا أنا كسر نقطة وأنا كسر نقطة إيش أشكك كوميجرا لكن واحد دارنا إن شاء الله تعالى قف اللي بقفك كشر فوبي قيمتك قاعدنا يا إنه النقطة بإذن الله تعالى هدي إلى هاي راهدو مرك هذا أنا سرعينه أنا دبض كريحنه أيام دارنا بإذن الله تعالى إلهي سبحانه وتعالى وكرني وتعاون على البر والتقوى خيرك يوناجي سكر مسواك الله أرني سبحانه وتعالى إلهي وكرني سبحانه وتعالى إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخشى إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين وكالله أرني سبحانه وتعالى وكان النبي أرني صلى الله عليه وسلم سبعة يذلهم الله في ذله يوم لا ذله إلا ذله بركة واحد كجرتي محوها ورجل قلبه معلق في المساجد قف قلب جيس مر البوكو حريه قري إلهي سبحانه وتعالى مركو حنا شو أور قيبضه كحنا شها عبادة إيه دين تأية يا كحنا شها كورقب كيس إيه ندب إنه راضو أفر من إن شاء الله تعالى مركو واحد دوني إن هذا إن شاء الله قذل بنسك لس عطين دون مر البفرين معلومه صوص عدا ويجيكن صوص عدا إن شاء الله تعالى لكن فرنت هقف كستو يسوق قاده إنه مساجد كي إنه دبوا فرمين يده كهيو إنه كسر وردهنا مساجد كي إنه سواق استاجا مساجد كأو اسمها إيه شغلة صعطة وأركه إنه صاوع تلفن هذا هذا اللي ينسين دهنا إن شاء الله تعالى إن مرك أنا علام إنه أنا برنامج سمعينه إنه ده كان كور قلني إنه ملقوع قلني مساجد كأنه كسر قيب قاله إن شاء الله تعالى قفكم مرك إنه هذه أدرمها يجا ونكت أتاجه أيان دونينا إن شاء الله تعالى إن أرمها يجا وقفك أدو لصعد أيان دونينا إن شاء الله تعالى مرك مدوني ما أنت أنا هذا فرصة أما بلغون هر عن داريو هدفك أقول بدنا ندونينا وحوية إنه ندب وقعنا مساجد كأن قيمها لها كوري إلهي قيمها لها مدى إن جحرنا إنه دب أفر مدونا إن شاء الله تعالى مرك واحد دونينا ولا ليالا وقف ولا إن شاء الله قيبتك قادنا وشلق قاتي إنه ما أنت نقاتي بإذن الله تعالى قف كان شلق قيبك قادنا إنه ما أنت قيبك قاته محاجرة خيرك مرنا مرة ما هذا محو أمر ولا بنا قفكو وكذا بتجي وحبو كذا ركلا إن شاء الله تعالى قيبك كلا مربى صدق حوش أصعتنا وحنس كذا يدون أنا إذا سوى قد بينه ودتك مساجدك أما أنا وإمامك مساجدك قرن إنسان أما مامك مساجدك يدتك كلا خيار ترجع دمر با إن أذ مرة فرض المعلومات إرادة الله إذا سيد دون إن شاء الله تعالى لكن وحن أذ قربنا وحوية إنه سلسة عنا إنه محو إسكسور دهنا إنه محو هقف ولا بق ومركو لجيسته أما وداوده عجلة دان هدا أما برنامج كان يقولي هذا أو مساجد كمان كور دونيا تلفنا ده صار أنا وعيا برنامج تاني سو شيء جين دمبة المغرب دون تان أيام ربع أنا كور دونه قفوا اللي بقولي هذا أيام دوننا إن شاء الله تعالى هدي الله إدمه مرك قفوا اللي بقولي قيب كقاته قف كده غارك كده قيب قادن كره قف كده تلك كده قيب قادن كره قف كده عقل كده قيب قادن كره قف كده محو دعاء كده قيب قادن كره قف كده رجلك كده قيب قادن كره قف ولا بقيب قادن كره بني آدم كقف محتري كرين ويريها أما مجرية يعني من دل على خير فره مثل أجر فاعله أيوله النبي صلى الله عليه وسلم مرك بني آدم ك إلهي بأبور سبحانه وتعالى إلهنا وحكو أبور عقلي يا كرتي يا كباستي أي ديريهن مخلوقات أم حيوانات كل الله كأبور سبحانه وتعالى تيبا مركو حان دونينا قفو لبا قيبته وكقلي كرو إنو كقلا أيان دونينا تدبا وحكو في عيهن دادك إني ريقليان وحريريان وإرهدان بشادك هلقا قيب قاتو تدبا جيب كوضا قعانتك قلين كرو ورن كرو وحاني وحنا عن ربا إنا صدقائستو قف با فون كوليسك إيا محوا دادك إن لو عول إني ريقليا سماين كرو قف با دادك الشقادة هيا ريقلين كرو ورن كرو ودمها سنتين جاكم الله خير الشقادة وضا قف با أدو عين يا دتك أورنا يا مارة إلهي سبحانه وتعالى شغله هذين فضية وذ مهتنتين مرك قف ولا بقيب وكق هذا كرا يعني مرك قف ولا بقيبتي لقى ربعين وقاته أيما دون إن إنه وقاته إن شاء الله تعالى قعمنا وذا جربي وحكو جويان فرك ليه فول مرة غضه وحويه
الدين تانو والدين إسكاشو ويان والدين واحد قبسي ويان والدين كمحوا تعاون يكالميس ويان مركا حقيقة هان وحن ربنا إن شاء الله تعالى مساجد كي بإذن الله وحن إسلامنا هي بلهن صوص عضة إن ورخصوا حبشي سوسي سعندون تو صدا درت وحن رجينا هنا قف كي تكسنا يي أردنا أردنا أما قف والبو تكسنا يي إنه ما أنت يراه ذا ما أنت يقول له ذهاي ما أنت يقول له يهاي ما أنت عن قيبك قادنا يا إن شاء الله تعالى معلومها صوص عضة إن ورف ربنا أن نجح شام بصورة قلا بركينا دلس عطان تي في هذا إن دلس عطان إذا عذها إن دلس عطان ما لها كلاتة ورك اللي سجب به هي إن دلس عطان إن المساجد لفتي ستمادان أو سو حتى أن لقيت كان إن تسو صود المرتان أو تمادان وسكوت ده إذا شغل الله هي إن تسو أرقتان يدر لفتي الواقع تلفون هذا عن السين دون إن تسو عدان واقيب كم ذوي مركها وش هالصورن يعني سكوت يرجلين إن شاء الله تعالى ودمها سنتهن وجزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته.